Bonjour les EB6. Donc on va continuer chapitre 1, les réactions de certains composés chimiques. Activité 2, les réactions chimiques dans votre livre page 142. فإذا بعدنا عم نحكي عن الرياكسيون chimiques التفاعلات الكيميائية entre les composés chimiques بين الكومبوزي chimiques بين التركيبات الكيميائية. Donc aujourd'hui, on va parler d'une nouvelle réaction, la réaction des acides avec le calcaire. هنشوف réaction تفاعل بين الأسيد والكالكير والكلس. Donc le matériel, on a besoin du vinaigre. Vinaigre يعني خل اللي مثل ما شفنا قبل الفيناغر بيحتوي هو أسيد فيه أسيد. الخل هو عبارة عن أسيد. une craie طبشورة ou bien une coquille d'œuf أو قشرة بيضة القشرة الخارجية لبيضة qui contient du calcaire اللي بتحتوي على كالكير على كلس. فينا نجيب طبشورة أو قشرة البيضة. de l'eau de chaux مية كلس. un verre en plastique كباية بلاستيك. un ballon بيجي هيك مثل ازازة اللي شايفينها قدامكم بالفيجور ou une bouteille أو فينا أعملها ببوتاي بقنينة et une paille وشاليمونة. Qu'est-ce qu'on fait? On introduit dans le ballon ou dans une bouteille ou بقلب البوتاي la craie بحط الطبشورة et on y verse du vinaigre وبصب بقلب البوتاي أو بقلب البالون du vinaigre الخل فوق الطبشورة. Dans un verre en plastique بكباية بلاستيك تانية on verse de l'eau de chaux بالكباية البلاستيك بحط eau de chaux بحط مية كلس. Et on relie le verre et le ballon par une paille وبوصل البالون مثل ما شايفين عندكم بالصورة هون والكباية والفير par une paille بالشاليمونة. Qu'est-ce qu'on observe? Donc, on observe qu'il y a une effervescence. فبيصير في عندي فوران une effervescence يعني بدلنا انه صار في عندي réaction entre le calcaire يعني entre la craie بين الطبشورة اللي قلنا فيها calcaire et le vinaigre اللي قلنا هو أسيد يعني تفاعلوا مع بعض وعملوا effervescence فوران et l'eau de chaux se trouble devient trouble ومية الكلس بتتعكر. مين اللي بيخلي الأو دو شو تصير تروبل؟ مين اللي خلى الأو دو شو تصير تروبل devient trouble? Donc il y a dégagement de dioxyde de carbone معناته التفاعل بين الكالكير بين الطبشورة والفينيغر والأسيد طلع لنا ديوكسيد دو كربون طلع غاز اللي هو ديوكسيد دو كربون اللي خلى مثل ما شفنا الأو دو شو يصير trouble. Donc l'eau de chaux se trouble indiquant le dégagement du dioxyde de carbone. فإذا أول البرودوي اللي طلع عنا هو ديوكسيد دو كربون. بما أنه طلع عندي شيء جديد معناته صار في عنا une réaction chimique صار في عنا تفاعل كيميائي بين الكري بين الكالكير طبشور لأنه قلنا فيها كالكير وبين الفينيغر بين الأسيد. Il y a aussi production d'un sel كمان بالإضافة للديوكسيد دو كربون كمان بيطلع عنا un sel. Donc pour écrire l'équation de cette réaction chimique كيف بكتب الإكواسيون لهيدي الرياكسيون قلنا acide plus calcaire ce sont les réactifs qui réagissent ensemble هود اللي بيتفاعلوا مع بعضهم بنسميهم réactifs. فإذا الأسيد بيتفاعل مع الكالكير réagit avec le calcaire pour donner un sel يعني بيطلع عنا un sel et un gaz اللي هو ديوكسيد دو كربون اللي عرفنا انه طلع ديوكسيد دو كربون لانه خلى الاو دو شو تصير تروبل لانه مية الكلس تعكرت واللي بيخلي مية الكلس الاو دو شو تصير تروبل هو الديوكسيد دو كربون. Donc réaction entre l'acide et le calcaire produit ou donne du dioxyde de carbone et du sel. فإذا اللي بيطلعوا عنا البرودوي الجديد او النوفيل سوبستانس اللي بيطلعوا عنا اللي هو السل والديوكسيد دو كربون بسميهم برودوي. فاذا الرياكتيف بهيدي الرياكسيون هن الاسيد والكالكير. البرودوي اللي بيطلعوا عنا اللي بحطهم ابري لا فلاش بعد الفلاش هن الديوكسيد دو كربون et le sel. بس نوت صغيرة انه le calcaire contient du carbonate de calcium. الكالكير هو عبارة عن كربونات
دو كالسيوم اللي برمز للسيمبول لها CaCO3. Ca هو الكالسيوم، C هو الكربون، والO هو الأكسجين. كيف عنا الديوكسيد دو كربون CO2؟ الكالكير هو كربونات دو كالسيوم هو CaCO3. Ca قلنا كالسيوم، C كربون، والO أكسجين.